یہ بھائی جو ہے تھوڑا مدد کر رہا ہے، پٹرول دے کر۔ سمندر هم مایه، ولی سمندر آمده تشنه موره بیبا۔ اس بھائی نے بہت مدد کیا، مہربانی۔ یعنی کاکا۔ بینو آدم پٹرول خوب خبره که بله ریزرو زده، بازم که است مایه. از قدی گلیای اوغونو مور برده برده برده، آخر که خلاص شد، از بعد مگم اینه خلاص شد. وای، آن سمندر هم اینگنین. این پیش سمندر هم آمده تشنه شده. یعنی کاش که درا اذیت نشده باشه. درا تر اذیت شده، اینا لمین هم آمده اون سمندر توخ کو، یعنی پٹرول از توخ کو، خرج کده. یالی چیکار کنی؟ خر گاڑی ولی دکه بیدی. بیگر، بیگر، بیگر. بیگر، بیگر. او بار یار. یعنی کدی این کارا شه. توک میده نکنی. آره، دیده بانسری من پرتاو کده. زور قار شمده. خو دیگه بار یال پٹرول بندازی. کم پیش مو آمدی بیخی چرکی مو بال رفته دی، بله چڑھائی بودی. از اونجی بس مو موترسایکل اون تر ایله دادی بله نیوترل. بس اینال شمو دیده رهی استین، ده بسیار ده خوب رفتار رفته رهی استه و تا تا مو امی تر موری و شمو در او طرفی دست چپ دیدم رهی استین. ماشاءالله گوادر بسیار یک نظاره خوب شم درو معلوم دده رهی استه. د ازی سپیډ که مو رهی استی، ای ټایم موترسایکل بالکل آف استه و مو درو د نیوترل رهی استی و دیده رهی استین که مو بله یک قسم بال رفته دی، کوی باتیل بله خود گوادر استه و اینی ضیا کدی ما درو پس پشت شیشته، منی کیمره درو امیره ریکارد کده رهی استم. اینال انزن شمو درو دیده رهی استین. از اینجی بس ازو بعد واپس مو دکه میدی موترسایکل را. اینه لالی. سمندر هم مایه، ولی سمندر آمده تشنه موره بیبا. اینه از کویټه تا گوادر یعنی تقریبا سفر کده چند هزار، 2500 بالی ده خیال سفر کده. 4800؟ یعنی 5000. ایتر نیه که ډایرکټ از کویټه د گوادر شمو یالی حساب شدین میگه نه، نه، اینا چی غټ می‌زنه. اوتر نیه. چطور استه؟ از اینجی مو رفته پورا سند تا اون نگر پاکر، د او لبه که د بارډر د انڈیا ټچ منه خود خو. ازو بعد آماده یعنی گوادر که د گوادر کاکای از مو به وقت باز دو دفعه سه دفعه پٹرول د منی راه بند ختم کده. یال بله اونزو کو بال کده، د ازو کو می پٹرول ختم کده. یال اینه پیدل گشته رهی دیگه. منی تورینگ این چیزا استه دیگه، پٹرول بسیار زیاد مهم. اینال مو ره د پٹرول مینداختی، بس چرا که گوادر مو صحیح خبرم نداره جایش. اورا میگری یک دفعه منی گوگل خوب صحیح سرچ منی، میپینگ منی، منی گوگل میپ پورا جاگایش توخ منی. بس دا همو یک راه که هر چقدر جای مایه امونار تمامی بس مو توخ منی و پیش موری. اینال اینه بی‌بخت رفته رهی است دیگه. از بعد انشاءالله شمو را که شمو حال احوال کده موری دیگه. تشکر. یہ بھائی جو ہے تھوڑا مدد کر رہا ہے، پٹرول دے کر۔ بند ہے۔ ہاں۔ دیگه بس یار، پٹرول خلاص شد، جای پٹرول پیدا کنه. نه دیگه، از اینجی کم کش گرگ نی منی زمین. یک دنر بیچاره از منیش آوش بور کردید، نشد دیگه. از خود ختم بود. بس پروا نی، انشاءالله میرسنده دیگه. یعنی از کلاڑیا، ها نه، کلاڑیا بی‌بختا. صبر کو، اینا چطور بازی مونه؟ خوب بازی نه یا هموتر بازی نه؟ معلومی ده خوب بازی نه. بالر درو دا بالینگ کده رهی. نه. یک دنه بالینگ شی توخ کنی. اوف. اس بھائی نے بہت مدد کیا، مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ اینی همی گراونڈ گوادر دیگه، نه اینجی مو آمده فعلا. یالی از اینجی بخیر به پیش بوری دیگه. تشکر. یعنی بالاخره پترول ملاو شد. د لیتر 150 است د اینجی. آنی تر دیگه پترول پمپ، پمپ چیه دیگه، منی ایرانی، گوادر کد ایران نزدیک، همزو خاطر د اینجی پترول نسبتا ارزانه. از گوادر پیش د پسنی تقریبا 160 بود. از او پیش د لکی مروت، نه، کنڈ ملیر تقریبا ما 180 انداختم. هر چقدر که نزدیک گوادر مایی امو قدر ارزان. یعنی اینجی استه 150 لیتر ارزان پترول. بس اینجی یک چند گاڑیا ره ما شمور نشان میدم که منی شان پترول میره. بس اونا ره ما شمور نشان میدم. یعنی دیگه موترسایکل کم مسئله دره، مگه کاربریترش خرابه، مگه بیخی اور جور کدو می‌خوایه. یعنی د گوادر یک ریزه میکانیک. دیگه تو خیلی پیش چیکار میشه؟ نظر از ما کاربریتر نیه، کاربریتر اوقدر جلدی خراب نمیشه. بس بہت نظر از ما کاربریتر نیه. کاربریتر د دی صاحب نفر ندی. پیش بوری. مسئله تو خیلی دیگه، اگر بود، اگه مسئله بود، بس اورم تو منی انشاءالله.